إنه السلام عليكم ورحمة الله وبركاته. تقبل الله منكم صالح العمل يا رب. الحمد لله اللهم لك الحمد. أجا ليلة 21 أنا بكون كحارس قولي فالحمد لله أجلتي عدوا جنبك أهلين ما ليلة القدر فبدأ رسول الله صلى الله عليه وسلم خوجيه إنه ليلة القدر خذي بخير من 1000 شهر. جب যখন কে কোরআন পড়ে না চলে তো তিমত সূরাতুল ইখলাস হলে এক খতম কোরআন পড়বেন সওয়াব দিব আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা। আর আলহামদুলিল্লাহ সুবহানাল্লাহ হামেশা কি করেন আল্লাহুম্মা ইন্নাকা আফুউন তুহিব্বুল আফওয়া ফাআফু আন্না। আর আলহামদুলিল্লাহ ফাইলে সাদকা করেন এর ভিতর জায়গাতে কদর ফাইদুলে তুমি 1000 মাস সাদকা ওজহন 1000 মাস খতম কোরআন দিবেন তোমার আল্লাহ আজর করে দিবেন সুবহানাল্লাহ। فالعرب يكون لا تقدر كدوري حارس غوري مبارك الله فيكم أيها المرتم بكون سيتم زيجي وقت فرندي تلا أجمعت غروب الشمس بدي يا رتي شروع أجلات 21 بكون كي غوري اهتمام غوري دشان دينين الله سبحانه وتعالى قرآن ما ذكر وجه خير من 1000 شهر. هذا مشكور بيتر ولما قال خذ 85 سنة 85 سنة بقدر صوت له. فالعرب يكون كي غوري حارس غوري أخوان بارك الله فيكم. بكون سيتم زيجي أجا بكون سيتم زيجي أجلتي زتنا وقت ديوم اعتكافن نيتو دي زتنا موسم غوريوم اعتكافن نيتو بي أرزقرا تجدم بخير خير وبركة أرزقرا بوي نهار خام فضلره خمسهم رايت موسم غزاري ما هندو غرم ماذا سجادة ماذا وقت غزاري نماز ما ذكر ما تلاوة ما فائدة إن شاء الله جزاكم الله خير.